نمكت نسقو نمكت نسقو سلام زخبركم من زخبركن تخطاتلتي مدبات دمس حفاش إرترا لومي أنا إسران شتشن قنبت كلتشن إسرانيو ظلني هدما كنيات بعلنا سنتنايو نزا خبرته هي بسماعتاتنا زغنتنا سنت مدمعة كبرات سماعتنا نتقبرو زلخم سطافي قدمنا خنمسجنوكم نفتو نتي بتليفون أبزز زلخم مخونكم زلخم مدبات تكافلنا زلخم نحناون نفنا وناخنتوه تدالينا لنا ممكتتالكم دما بخبر نقدم سراح نزبالته معبالة سراح قابز أنا حكالو تحت درجة معبالة نابز بلت مدرخ نمسجار نزكايد قعزو يحبر إذا أب من برينا قوينا نتنبلا مبل عسران شعتن عامة لدت ناتنت حجرنا بسنكي مجزعتي أم لا هجر سفيرو أنت ألاليو أصفح فيحو سور سديدو مسرت أنصفون زنبرة دخلنت بحيلي سرحن بزنت بتبرحاتن حنسابن حوارون نبعر موشش معبالة لويتو أبهوت نفس وكف زيغا ترجم زلو من محياش نممتع زقبر السيو إيرترا أبزن زحلفا عسران شعتن عامتات أم معبال عقمي زيغاتاتا بزيادة أتوكيرا السريحة أم معبال زيغاتات مالت أبتم هرتن سلطنان زمدب باجت وتسيتو دحر نويح سلاز حفاس بقرهنتاوي أتمامتا يخون زي وحلول تنتانا مس نحزو برقت كقاقينا يخاليو اتمنتاي نمعبال عام سبز قبار وفري زي بتخسن سلت بمخانو نغلو تسلاتات بغطتان بتزاوارن سلاز تنكف هنسا مقعازيا ممهران مسالات ياناوتي تمهرتي دوموزن من نبابرون كالسي أنصار دحور سرت امنتن باهلن توتاوي معرنت مترنا فح زبلا عدتات قرب صوري زستماين ساعتن مخلاسن ممحياشن ممعبالن سرعة تمهرتي هاجر مسفح أرماساوي ركب مس أهجراوان مشارختي متستاو زمناو سرعة تكنولوجين مسرح أتجوابرون مرجعاتن معقابن لولاونت هاجر حج دما قدم أنصار كورونا زبلون كالوتن قدنت كابتوم زملسو حتوتاتيوم ملسنا يزياتهم دما بسرح ترايو زركب منجستي كابشحن شعتميتن تسعان حدن كساب كلتشحن عسرتت شعتن عبزنا برا عامتات سلامنتاي أم معبال السب أو عقمي تقدسو سلامنتاي عبت زبلشلجن مع الشو بروجيكت عدا حرماز زيت وكورة زبلو حتوتات قدن كنملسوم زقب عنايو مريتنا إيرترا هاجرنا إيرترا نحنا ناي إيرترا دما بزيغاتاتا تخبيران كوريعان كتنبر انترا خوينو زيتا مهارك مهار زتا مهارك مهر قدن يخوين ازدما قعزو اب زيتا بتاتخا مقوتاوي قلبيت كسرت سلزقبويو نممعبال سباو عقم هاجر ابواق عداقا زيتو منجستي نمعبال سباو عقم زيقاتات نزوت مال كزاربلو تساميعو اي فلتن اي تجهرلون كامو على هتانات كساب كوليجات نزوهاب تمهرتي منجستي فرق سانتيم حاتيتو اي فلتن بنصارو نتن اب كلن كوليجات زمهرو وصات نهات ممهران ازيو غزيف شرفي وصاي ان خفله زيغاتات زعل فلطت سنيقوم تركبتن ورستن هاجر نخونو منجدي يتاتحلو مالو لومي ادمان ناتنتنا كاب هاجرنا ايرترا بادمان ناتنت بعسرتات عامتات زقدمانا هاجرات زي بلن كوليجات ونينا زيغاتاتا فلطت كتمغبلو بقي علا
ንዝተፈላለያ ሃገራት ኤስያ፣ ኤውሮጳ፣ ኣፍሪቃ፣ ማእከላይ ምብራቕን ካልኦትን ሽርክነታዊ ርክባት ብምግባር ዜጋታትና ክሳብ ማዕርግ ዶክተርነት ዝበጽሕሉ መንገዲ ንምጥጣሕ ብመንገዲ ቦርድ ላዕለዋይ ትካላት ትምህርቲ ይስራሓሉሎ። ነቶም ናይ ደገ ዕድላት ዘይረኸቡ ድማ ካብ ዓለማዊ ምዕባለ ከይድሕሩን ከይተርፉን ብምሕሳብ ብናይ ምልእኻኽ ትምህርቲ ማዕረ መዛንኦም ዝጎይሉ መንገዲ ተጣጢሕሎም ኣሎ። እዝውን ዝሓቶ ባጀት ቀሊል ከም ዘይኮነ ብምስካር መንግስት እቲ ብቐጻሊ ዝጉዝግሰሉ ዜሮ ብኽነት ዓቕም ዜጋታት ምስ ምዃኑ ነቶም ናብ ኮሌጃት መእተዊ ነጥቢ ዘይረኸቡ ብመንገዲ ማሞስን ተመሳሳልቲ ትካላትን ፍሉይ ስልጠና ብምውዳብ መንእሰያት ህይወቶም ዝመርሕሉ ካብ ተጸባይነት ተንበርካኽነትን ናጻ ዝኾኑሉ ባይታ ፈጢሩሎም ኣሎ። ሎሚ ኣብ ትካላት ማሞስን ካልኦትን ምምራሕ ዓበይቲ ማሽነሪታት ምጽጋን ሜካኒካዊ ኮምፒውተራውን ንብረት ምቅያስን ምህናጽን ጽርግያን ህንጻታትን ዓበይቲ ትካላት በሓላፍነት ተረኺቦም ዘንቀሳቐሱሉን ዝመርሕሉን ኣካዳሚያውን ግብራውን ትምህርቲ ምዝርጋሕ መስመራት ኤሌክትሪክ ምስ ዕደላ ማይ ዓድታት ሻምብቆታት ኣብ ምዝርጋሕ ማይ ብዝግባእ ኣብ ምዕቃብ ሞያ ዘጥሪሉ ትምህርቲ ከም ዝወሰዱ ይግበር። እቲ ምንታይ መንእሰያት ኩሉ መዳያዊ ፍልጠት ምዝዓጥቁ እትረብሓ ንሃገርን ህዝብን ኮይኑ እትክጭበጥ ንደልዮ ደርማስ ምዕባለ ድማ ሽዑ ክውን ይኸውን። ካብ ተመክሮ ሃገራት ኣፍሪቃ ይኹን ካልኦት ኣብ ታሕቲ ደረጃ ምዕባለ ዝርከባ ሃገራት ዝተቐስመ ፍልጠት ካብ ስውር ባርነት ዘገላግል እዩ። ሓብቲ መሬት ብደቂ መሬት ናብ ደቂ መሬት ንዝብል መትከል ብስራሕ ንምትርጓም ዝተወስደ ተበግሶ ኤርትራ ዘይከምተን ካልኦት ሃገራት ካብ ተጸጋዕነትን ተንበርካኽነትን ናጻ ኮይና ብኽልተ ኣጋራ ደው ክትብል ኣኽኢልዋ ኣሎ። ሕጂውን ናይ ዝምስጢር ኣብ ምዕባል ሰብኣዊ ዓቕሚ ዜጋታት ዝወሰረቶ ተበግሶን ዝኸፈለቶ መስዋዕትን እዩ። እንሆ ምስ ለበዳ ኮሮና ቫይረስ ተማሃሮ ኣብ ገዝኦም ብመንገዲ ኤሪቲቪ ፍልጠት ዝረኽብሉ ትምህርቲ ይወሃባሎ። ኣብ ውሽጢ ዘን 29 ዓመታት ናጽነት ኣብ መጓዓዝያ ዝተሳለጠ ዝሕብን ስራሕ ኣብ ምዕቃብ ጥብ ዝበለት ማይ ዝተሰላሰለ ንጥፈት ኣብ ምህናጽ ዓበይቲ ዲጋታት ሓጽብታትን ድንድላትን ዝተራኤ ኤርትራውነት ኣብ ምህናጽ መንበሪ ኣባይቲ ዝተወስደ ሓላፍነት ኣብ ምህናጽ ትካላት ትምህርትን ምርምርን መወከሲ ሆስፒታላት ዝነበረ ቀዳምነታት ኣብ ምቁጽጻር ተመሓላለፍቲ ሕማማትን ለበራ ኮሮና ወራር አንበጣን ኣብ ሕርሻዊ ኢንዱስትሪ ዝተመዝገበ ዓወት ኣብ ዓውዲ መራኸቢታትን ሓበሬታዊ ቴክኖሎጂታትን ዝተሓፍሰ ምህርቲ ኣብ ጥዕናዊ ስነ ፍልጠት ዝተዛዘመ ስራሕን ካልእን ብምልኡ በብሓደ ምዝረአን ዝጽብጸብን ሕጂውን እትረቂቕ ምስጢር ኣብ ምዕባል ሰብኣዊ ጸጋ ደቂ ሃገር ዝተኸፍለ ክቡር ዋጋ ኮይኑ ኢና ንረኽቦ። መበል 29 ዓመት ዕለተ ልደት ናጽነት ሃገርና እምበኣር ከምቲ ንናጽነትና ብደቂ ሃገር ተግባራዊ ዝገበርናዮ ሕጂውን ተጀሚሩን ዘሎ ምዕባልና ናብ ናይ መወዳእታ ጫፍ ናይቲ ምዕባልና ንምብጻሕ እትቐንድን ወሳንን ምዕባል ሰብኣዊ ጸጋና ብምዃኑ ደጊምና ከነስምረሉ የድሊ። ስራሕ ንዝበለጸ ምዕባለ